تطيح انا لعليك، انا لعليك، وانا لطيح كم انا لعليك فايز، وانا لعليك كم انا لطيح كم انا لعليك كم انا لعليك كم. لا ما انا يا هلتان يعرف كم انا لعليك كم، انا لعليك على قد المصالح جيت وياي، اعرفكم دخش ما عندكم يراي، على قد المصالح جيت وياي، واعرفكم دغش ما عندكم يراي، مني جد كان الفلس واحد كمان انا حليت، يما انا الحليت. انا لعليك، انا لعليك، وانا لطيعكم، انا لعليتكم، انا لعليتكم، لو ما انا يا هل كان يعرفكم، انا لعليتكم، انا لعليتكم، ما بيكم وفككم خيانة، الوادم تحترمكم لزيانه، كل واحد يرد هسه المجانه، كل واحد يرد هسه المجانه، بعد ما اريدكم لا اريد صحبتكم، انا لعليت، انا لعليتكم. انا لعليتكم، انا لعليتكم، وانا لطيعكم، انا لعليتكم، انا لعليتكم، لو ما انا يا هل كان يعرفكم، انا لعليتكم، انا لعليتكم، غلطتوا جلد حاسبكم الاخوان، فعل ما شفت منكم بس حج لسان، علي تحجون قمتوا وين ما كان، علي تحجون قمتوا وين ما كان، الله يحبنا نخلص منكم، انا لعليت. انا لا طيحكم، وانا لعليتكم، والله انا لعليتكم، وانا لا طيحكم، انا لعليتكم، انا لعليتكم، لا ما انا يا هجال يعرفكم، انا لعليتكم، انا لعليتكم، مثل قلبي وفي ما راح تلقون، اردلكم بعد والله تحلمون، علي كل السهل فرقاكم يهون، علي كل السهل فرقاكم يهون، من قلبي صدق رخصة معزتكم، انا لعليتكم. اللي اطيحكم، انا اللي عليتكم، انا اللي عليتكم، انا اللي اطيحكم، انا اللي عليتكم، انا اللي عليتكم. لو ما انا يا هل كان يعرفكم، انا اللي عليتكم، انا اللي عليتكم. ما اريد احسبهن سكتة خلها، جنت روحك على الدرهم تذلها، عسبني تكلك ما حاسبلها، عسبني تكلك ما حاسبلها، مرتاح وبعد ما اريد شافتكم، انا اللي عليتكم، انا اللي عليتكم. بصوت يوسف عبد ربه وعلي جابر الجوداوي، كلمات الشاعر فراس التميمي، الهندسة الصوتية والتوزيع Quality. تم التسجيل في استوديوهات Golden Mic للإنتاج. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله.